ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 4-ئاينىڭ 28-كۈنى، ھەپتىگە يەكشەنبە. بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىزدىن ئاۋۋال، باشلاشتىن ئاۋۋال ئىككى جۈملە ۋەزىيەت ھەققىدە گەپ قىلايلى. بۈگۈن ھازىر تور بېتى كەلدىكى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ شىتاۋنىڭ پروگراممىسىدا ئېلان قىلىندى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ جۇڭگودا سودا تىجارىتى بىلەن شۇغۇللىنىۋاتقان 200 دانە شىركىتى، بىراقلا دېگۈدەك جۇڭگودىن كۆچۈپ ھىندىستانغا كېتىدىغان بولدى. ۋەزىيەتنىڭ ئىككىنچىسى، ھازىر بېيجىڭدا بىر يول، بىر بەلباغ تەشەببۇسى يىغىنى ئېچىلىۋاتىدۇ. بۇ توغرىدا جاڭسۇن ئەپەندى شۇنداق دېدىكى، بىكار ياتاق، بىكار تاماق، بىكار تەرەتخانا. بۇ دۆلەتلەر بىكار قورساق تويغۇزۇش ئۈچۈن بۇ يەرگە يېتىپ كەلدى، دېدى. ئامېرىكا مۇتەخەسسىسلىرى شۇنداق دېدىكى، مەتبۇئاتلاردا ھازىر جۇڭگونىڭ بىر يول، بىر بەلباغ تەشەببۇسى ياكى سىياسىتى ھالاك بولۇۋاتىدۇ، دېدى. دېمەك، جۇڭگولۇقلار ھازىر نېمە ئويناۋاتىدۇ؟ رەڭۋازلىق. جۇڭگو ئەنئەنىسىگە تەئەللۇق رەڭۋازلىق، كۆزبويامچىلىق، سۇيىئىستېمالچىلىق، نىقابلاش ياكى دۇنيانىڭ كۆزىنى ئىمىر-چىمىر قىلىش، ئالداش. مانا مۇشۇ ئۇسۇللار بىلەن ھازىر بېيجىڭدا ئېچىلىۋاتقان يىغىن دەيدۇ. بىر يول، بىر بەلباغ يىغىنى. يۇقىرىقىلارنى مەن قوشتۇم. ئامېرىكا مۇتەخەسسىسلىرىنىڭ ئالدىدا ھالاك بولۇۋاتىدۇ. جاڭسۇن ئەپەندىنىڭ ئاغزىدا بىكار تاماق، بىكار ياتاق، بىكار ئويۇن. بۇنىڭ ئۈچۈن كىم كەلمەيدۇ؟ دۇنيا. ھەتتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گۇتېررېس دېگەنمۇ شۇ يىغىنغا قاتناشتى. ئېنىڭغا خەلقئارا كۆزەتكۈچى تەشكىلاتى ئۇيغۇرلار مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى دەپ تاپىلىۋىدى، بىر پارچە خەت يېزىۋىدى. گۇتېررېس دېگەن بۇ ئادەم بېيجىڭدا بۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويمىدى. قانداق ئويلىدى، ئۇنى بىلمەيمىز. لېكىن مەن مۇشۇ يەردە بىر جۈملە سۆز بىلەن گۇتېررېس ئەپەندىنىڭ سەمىگە سېلىپ قويايكى، رۇس بىلەن خىتاي ئوتتۇرىسىدا ئىمزالانغان ئىككى قېتىملىق شەرتنامە، ئۇيغۇر دۆلىتىنى سېتىش، مانجۇرىيە دۆلىتىنى سېتىش بەدىلىگە ئىمزالانغان ئىككى پارچە خەلقئارا شەرتنامە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا تىزىمغا ئېلىنغان شەرتنامىلاردۇر. ئۇيغۇرنىڭ مەسىلىسىنى ئوتتۇرىغا قويمىسىڭىز، بۇ مەيلى، بۇ تامامەن سىزنىڭ ئىختىيارىڭىزدا، گۇتېررېس ئەپەندى. لېكىن بۇ قېتىم بېيجىڭدىن قايتىپ كېلىپ، ئىشخانىڭىزغا كىرگەندە، خىزمەتچىلىرىڭىزنى چاقىرىپ ئەكېلىپ، شۇ دېلونى 50-يىللار ۋە 40-يىللاردا ئىمزالانغان رۇس-خىتاي شەرتنامىسىنىڭ تىزىملىكىنى، جەدۋىلىنى كاتالوگتىن ئىزدەپ بېقىڭ، مەزمۇنى نېمىكەن، گۇتېررېس ئەپەندى. بىز سىزگە شۇنداق پىكىر قىلىمىز، بىز ئۇيغۇرلار. بۈگۈنكى بۇ ۋەزىيەتلەردىن باشقا، ھۆرمەتلىك ۋەتەنداش، يەنە بىرى، كىم جوڭ ئىن ۋلادىۋوستوكتا سوغۇق قارشى ئېلىندى. بۇ بەلكى نېمە، ئۇنى ئۇققىلى بولمايدۇ. ئىككىنچىسى، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئافغانىستاندىن ئەسكەر چېكىندۈرىدىغان بولدى. بۇنىڭغا مۇناسىۋەتلىك بىر غەيرىي ئىش شۇكى، ھازىر جۇڭگو، ئامېرىكا، رۇسىيە فېدېراتسىيىسى، ئۈچ دۆلەت. تالىباننى قوشقاندا ئۈچ، تۆت تەرەپ. ھازىر تۆت تەرەپ بىر كېلىشىم ئىمزالىدى. بۇنىڭدىن ياكى ئافغانىستاندىن ئامېرىكا قوشما شتاتلىرى ئەسكەر چېكىندۈرىدىغان بولدى. بەزىكى ۋاقىتنىڭ ئاخىرىدىكى ۋاقىتقا قاراپ ئولتۇرۇپ بۇ توغرا توختىلىمىز. بۈگۈنكى بىرىنچى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ قورال ئامېرىكىنى جۇڭگو ئامېرىكا سۆھبىتىدە ئۈستۈنلۈككە ئىگە قىلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 26-كۈنى ۋەنۋى تور بېتىدە، تور فىلىم ئېكرانىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رېيتېرس ئاگېنتلىقى 26-كۈنى مۇنداق خەۋەر قىلدى. ئاقساراي ئىقتىساد مەسلىھەتچىسى لاررى كۇدلو شۇ كۈنى ئامېرىكا سودا ئاخبارات تورىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئىقتىسادىي تەرەققىياتى بىر مەزگىل ئىچىدە ئاستىلاپ كەتتى. ئامېرىكىنىڭ ئىقتىسادى بولسا گۈللىنىش مەنزىرىسى ياراتتى. ئەلۋەتتە، نۆۋەتتە، كەچۈرۈڭلار، بۇنداق كۈچ بىلەن تەرەققىي قىلىۋاتقان ئامېرىكا ئىقتىسادى جۇڭگو ئامېرىكا سودا سۆھبىتىدە ئامېرىكىغا ئۈستۈنلۈك يارىتىپ بېرىدۇ. ئۈستۈن ئورۇندا تۇرۇشقا پۇرسەت بېرىدۇ. ئامېرىكا ئىقتىسادىنىڭ تەرەققىي قىلىۋاتقانلىقى. شۇنىڭدەك ھازىر جۇڭگو ئىقتىسادىي سودا سىياسىتىنى ئۆزگەرتىش ھەرىكىتىگە كەلدى. جۇڭگو سودا سىياسىتىنى ئۆزگەرتىش ھەرىكىتىگە كەلدى. پۇل مۇئامىلە گېزىتى 26-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا جۇڭگو 2019-يىلى بىرىنچى پەسىلدە ئىستاتىستىكا ۋەزىيىتى روشەن سېلىشتۇرما ھاسىل قىلدىكى، ئالامەتلەر ئاشكارىلىدىكى، جۇڭگو ھۆكۈمىتى تونۇپ يەتتىكى، ئامېرىكا جۇڭگو سۆھبىتىدىن پەيدا بولغان سەلبىي كەيپىياتلارنى ھەل قىلىش جەريانىدا مەبلەغ سېلىشقا تايىنىپ، ئىقتىسادنىڭ تەرەققىياتىنى ئىلگىرى سۈرۈش شەكلىنى ئەمدى داۋاملاشتۇرغىلى بولمايدۇ. مەسىلەن، بۇ دېمەك، جۇڭگودا تەرەققىي قىلىۋاتىدۇ دېگەن ئىقتىساد ئەمەلىيەتتە چەت ئەلدىكى كاپىتالنىڭ جۇڭگوغا كىرىپ مەبلەغ سېلىشىغا مۇناسىۋەتلىك. ئەمدى سىز بۇنداق ئەندىزىنى داۋاملاشتۇرالمايسىز، دەيدۇ. شياڭگاڭ جەنۇبنىڭ سەھەرى گېزىتى 26-كۈنى خەۋەردار كىشىلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ ئامېرىكا جۇڭگو كېلىشىم ھاسىل قىلغاندىن كېيىن، دەرھال ئامېرىكىنى زىيارەت قىلىۋېتىشقا ئېچىۋېتىلگەن پوزىتسىيە قوللاندى. كېلىشىم ئىمزالانغاندىن كېيىن، مەسىلەن، سۆھبەت ۋەكىللىرى ئوتتۇرىسىدا بىر كېلىشىم كېلىنگەندىن كېيىن، شى جىنپىڭنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشى، دەرھال زىيارەت قىلىشى ھازىر ئېچىۋېتىلگەن پوزىتسىيە دەپ ئاتالدى. بۇ كېلىشىمگە ئاتالدى. بۇنداق بولغاندا شى جىنپىڭ پىرېزىدېنت ترامپ بىلەن يۈزمۇيۈز ئولتۇرۇپ، كېلىشىمگە ئىمزا قويىدۇ. تەييارلانغان نۇسخا شەكلىگە ئىمزا قويىدۇ. دېمەك، بۇ قېتىم ھازىر شى جىنپىڭ ئامېرىكىغا كېلىدىغان بولدى دېگەن گەپتە، شۇنداقمۇ؟ خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: 6-ئاينىڭ ئاخىرى بۇ بىر تاللاش ۋە بۇنىڭدىن كېيىنرەك بولۇشىمۇ مۇمكىن. بۇ قېتىمقى زىيارەت ناھايىتى دەبدەبىلىك دۆلەت ئىشلار زىيارىتى بولۇشى مۇمكىن. شى جىنپىڭنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشى دەبدەبىلىك دۆلەت ئىشلار زىيارىتى بولۇشى مۇمكىن. يەنى شۇنداقلا ناھايىتى تۆۋەن مۇقامدا خىزمەت زىيارىتى بولۇشى مۇمكىن. فېدېرال تەكشۈرۈش ئىدارىسى پۈتۈن پۇقرالارنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، ئوغرىلىققا سېلىپ، ئىقتىسادنى تەرەققىي قىلدۇرماقچى بولدى، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. فېدېرال تەكشۈرۈش ئىدارىسى، بۇ يەردە ھازىر ماۋزۇ تازا ئېچىق ئەمەس، مەن قوشۇپ قوياي. فېدېرال تەكشۈرۈش ئىدارىسى پۈتۈن جۇڭگو، پۈتۈن پۇقرالارنى ھەرىكەتكە كەلتۈرۈپ، ئوغرىلىققا سېلىش ئارقىلىق ئىقتىسادنى تەرەققىي قىلدۇرماقچى بولدى، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر. 26-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلىندى. ئىككىنچى خەۋەر. ۋەنۋى تور بېتىدە كۆرسىتىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى فېدېرال تەكشۈرۈش ئىدارىسىنىڭ باشلىقى كىرىستوفېر ۋرەي مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئامېرىكىغا ئىنتايىن ئېغىر جاسۇسلۇق بىلەن قارشى تۇرۇش تەھدىتى پەيدا قىلدى. جۇڭگو ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتىنى بەدەل قىلىپ ئوغرىلاش بىلەن ئىقتىساد تەرەققىياتىنى قولغا كەلتۈرمەكچى بولدى. كىرىستوفېر ۋراي، فېدېرال تەكشۈرۈش ئىدارىسىنىڭ باشلىقى، مۇنداق كۆرسەتتى: ئەنئەنىۋى جاسۇسلۇق پائالىيەتلىرىگە قارشى تۇرۇش كېرەك بولسىمۇ، لېكىن نۆۋەتتە جاسۇسلۇققا قارشى تۇرۇشنىڭ ھالقىلىق نۇقتىسى ئىقتىسادىي جاسۇسلۇققا قارشى تۇرۇش بولۇپ قالدى. ئاخبارات ئۇچۇر توپلاش جەھەتتە ئامېرىكىغا ئەڭ ئېغىر ۋە كەڭ دائىرىلىك جاسۇسلۇق تەھدىتى پەيدا قىلغان جۇڭگودىن باشقا ئىككىنچى بىر دۆلەت يوق. جۇڭگو ئاۋۋال پۈتكۈل جۇڭگو جەمئىيىتىنى ئوغرىلىق قىلىشقا، يەنى بۇ يەردىكى ئوغرىلىق ئەقلىي مۈلۈك ھوقۇقنى ئوغرىلاشقا تەشكىللىدى، سەپەرۋەر قىلدى. ھەر خىل، ھەر شەكىللىك شىركەتلەر، ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى ۋە تەشكىلاتلار ئارقىلىق قولىدىن كېلىدىغانلا بولسا، ئامېرىكىنىڭ ئىجادىيەتلىرىنى ئوغرىلىدى، كەشپىياتلىرىنى ئوغرىلىدى. ئۆزىنىڭ جاسۇسلۇق ئورگانلىرى، دۆلەت شىركەتلىرى، تەتقىقات جەمئىيەتلىرى ۋە ئوقۇغۇچىلار ئارقىلىق ۋە جۇڭگوغا خىزمەت قىلىدىغان ھەر قانداق كىشىلەرنى ئىشلەتتى دەيدۇ. فېدېرال تەكشۈرۈش ئىدارىسىنىڭ ئامېرىكىدا 56 ئورۇندا ئىش باشقۇرۇش ئورنى ئىقتىسادىي جاسۇسلۇققا قارشى ئېلىپ بارغان تەكشۈرۈشلەردە بۇ دېلولارنىڭ ھەر قاندىقىنىڭ جۇڭگوغا چېتىلمايدىغىنى يوق. بەلكى تەكشۈرۈش بارلىق ساھەلەر ۋە كەسىپلەرنى قاپلايدۇ. كىرىستوفېر ۋېرەي تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: ئۇلار، يەنى جۇڭگولۇقلار بۇ ئىشنى، جاسۇسلۇقنى باش قاتۇرۇپ ئىشلىدى. پۈتۈن زېھنى بىلەن ئىشلىدى. سەۋر-تاقەت بىلەن ئىشلىدى. بەلكى ھەرگىز بوشاشتۇرمىدى. ئامېرىكىدا جاسۇسلۇق پائالىيىتىنى يولغا قويۇشتا خىتاي سەۋر-تاقەت بىلەن ئىشلىدى، ھەرگىز بوشاشتۇرمىدى. ئۆتكەن يىلدىن باشلاپ ئامېرىكا ئەدلىيە مىنىستىرلىكى جۇڭگودا ھەرىكەت پىلانىنى يولغا قويغان ئىدى. سودا مەنپەئەتىگە چېتىشلىق، ئىقتىسادىي جاسۇسلۇق پائالىيەتلىرىگە چېتىشلىق جۇڭگو شىركەتلىرى ۋە شەخسلەرنىڭ ئۈستىدىن تەكشۈرۈش ۋە ئەيىبلەشنى يولغا قويدى فېدېرال تەكشۈرۈش ئىدارىسى، ئامېرىكا قوشما شتاتى.